ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تارالغان قەدىردان ئۇيغۇر خەلقىم، ياخشىمۇسىلەر؟ تىرىشچان باغۋەندىن باغۇ بوستانلار، مېۋىلىك باغلار پەيدا بولىدۇ. تەلەپچان، مەسئۇلىيەتچان ئاتا-ئانىدىن ياراملىق پەرزەنت يېتىلىدۇ. تۆۋەندە مەن ۋەتەنپەرۋەر شائىرىمىز ئابلاجان لەيلىناماننىڭ 2004-يىلى 7-ئاينىڭ 7-كۈنى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ مۇقەددەس ئانا تىلىمىزنى يوقىتىش ئۈچۈن رەزىللەرچە ئېلىپ بېرىۋاتقان كەچۈرگۈسىز جىنايىتىنى پاش قىلىپ يازغان، شۇنداقلا ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇر خەلقىمىزگە ئۆز ئانا تىلىنى قوغداپ قېلىشنىڭ نەقەدەر زۆرۈرلۈكىنى ئاڭلىتىش ھەمدە ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۆز پەرزەنتلىرىنى پەرزەنت مېنىڭغۇ دېمەستىن، بۇلار ۋەتەن، مىللەتنىڭ پەرزەنتى، ئۇيغۇر خەلقىنىڭ سىمۋولى ۋە مەڭگۈ ئۆچمەس ئىزباسارلىرى قىلىپ تەربىيەلىنىش ئۈچۈن يېزىلغان تۆۋەندىكى بىر پارچە شېئىرنى ھۇزۇرۇڭلارغا سۇنماقچىمەن. ئۇيغۇر بولساڭ بالاڭغا ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. مۇخەممەس. ئاپتورى ئابلاجان لەيلىنامان. ئۇيغۇر بولساڭ بالاڭغا ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. ئۆز تىلىڭغا سۇ قىلىپ، باشقا تىلغا يۈگەرتكىن. مىللەت دېگەن نېمە ئۇ؟ مەنىسىنى چۈشىنىپ، تىلى يوق بىر مىللەتنىڭ يوقلۇقىغا ئىشىنىپ، ئۇيغۇر بولساڭ بالاڭغا ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. ئۆز تىلىڭنى ئۆگەتمەي چېچەن زېرەك بالاڭغا، پىچىرلىشىپ سارايدا قويما ئۇنى دالانغا. باشقا تىلدا سۆزلىشىپ، ئۆز تىلىدا سۆزلەلمەي، يىغلاپ مىللەت دەردىگە، ئامىتىگە كۈلەلمەي، بالاڭ يالغۇز قالمىسۇن، ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. ئاتا بولساڭ ھەر زامان غېمىنى يەر گۆدەكنىڭ. چۈنكى پەرزەنت سېنىڭلا ئەمەس، بەلكى مىللەتنىڭ. چۈجەڭ سۇدا سەن قىردا يىغا يىغلاپ يۈرمىگىن، خاتا باسقان توخۇدەك تۇخۇمىنى ئۆدەكنىڭ. ئۇيغۇر بولساڭ بالاڭغا ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. ئاپئاق دېسە قارىغۇجا بالىسىنى كىرپىمۇ، يۇمشاق دەركەن تىكىنى سانچىلىپ ھەم تۇرسىمۇ، ئاتا-ئانا سۆيسىلا ئەمەس ھەرگىز كۇپايە، مىللەت سۆيسە باشقىچە تەمى ئۇنىڭ زىيادە. ئۇيغۇر بولساڭ بالاڭغا ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. مېھمان بولۇپ بالاڭنىڭ ئۆزى تۇتقان ئۆيىدە، ئۇيغۇرلاردەك ئۇيغۇرچە كۆرپە سالغان تۆرىدە، ئۆز تىلىڭدا مۇڭدىشىپ، ناخشا ئېيتىپ، كۈلۈشۈپ، بالاڭ ئەتكەن تاماقنى مەزە قىلىپ يېيىشىپ، ئۆتەي دېسەڭ بالاڭغا ئۇيغۇرچىنى ئۆگەتكىن. 2021-يىلى 6-ئۆكتەبىر، گېرمانىيە.